السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ میں عبدالمنان تے ساݙے تے یوٹیوب چینل سرائیکی وسیب سین۔ تے سویرے سویرے the time ہے، میں سکول دی تیاری کیتی کھڑا، ہݨ سکول ویندے پیا سے۔ میں کیہا کیوں نہ اپݨے گاؤں دا نا تہاکوں نظارہ ݙکھال ݙیواں سویرے سویرے دا۔ تے ویڈیو وی میں اتھوں سٹارٹ کریندا پیا، چیک کرو۔ سویرے سویرے ٹائم سورج وی نکھتا کھڑے۔ تے ہݨ ٹائم تھیندا پئے 8:30 دا، 5 منٹ رہندن 8:30 کوں۔ تے ساݙے سکول the time وی 8:30 ہے۔ تے ہݨ چلدے ہیں سکول دی طرف۔ تھی ویسے VIP۔ ہاں، ماشاءاللہ، ولا تاں زبردست تھی ویسے۔ ݙیکھو فرنٹ ماحول ݙیکھو سارے سکول۔ فائنلی ویورز، اساں ہݨ سکول توں گھر والی سائیڈ ویندے پیوں۔ تے کھا تے ہݨ ویندے پیوں لمے تے سکلان خان دا گنا لݙیندا پئے۔ اُݙے کر ویندے پیوں۔ ٹرالی لݙیندی پئی ہے۔ کتنی ٹرالی ہے گودا؟ جی، ݙوجھی ٹرالی۔ پہلی ٹرالی دی ویڈیو میں تہاکوں اپݨی ویڈیو ݙے ݙتا ہم۔ ونڄ تے وزٹ کر سڳدو۔ تے اڄ وی ڄلدے پیوں۔ تہاکوں وزٹ کرویندوں ایندا۔ تہاکوں میں ݙو فرنٹ توں چڑھ تے ݙکھالاں گاݙی توں۔ ایݙے چیک کرو۔ اُتے چڑھدا پیا۔ ہے تکڑا عذاب۔ اے چیک کرو سین ایݙے۔ کیا پڑھدا پیا ملک زاہد؟ اے سی سوب ہے۔ اچھا۔ سرائیکی، اساں سرائیکی تھی کو اساں سوب۔ سوب، اچھا۔ اے گھا ٻدھݨے۔ اردو اچ آہدن ہیکوں گھوب۔ مطلب کہ گھا ٻدھݨے جناب۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ انگلش اچ آہدن ہیکوں لوب۔ اے ٻہوں پراݨے وقت دا ساݙا بندہ ہے۔ اچھا۔ 100 سال کنوں عمر ایندی کراس ہے۔ بندے دی یا؟ نہ، نہ، بندے دی۔ سوب، سوب دی۔ صحیح، صحیح، ماشاءاللہ۔ ناں کیا ایندا سئیں؟ ایندا سئیں کلیم اللہ ناں ہے، اے ایندا پتر ہے۔ ماشاءاللہ۔ ایندے ناں اسد اللہ ہے۔ ماشاءاللہ۔ اے اساݙا ایہو ہے، ملازم ہے۔ اچھا۔ ہاں، ہی رقبے تے کھڑے چھوڑا۔ ماشاءاللہ۔ شام the time ہے، مال گھا کمدا کھڑے، ماشاءاللہ۔ ایں بندے کوں تاں ڄاݨدے ہوسو۔ ماشاءاللہ، بہاری شہاری ملیر، اے کیا ہے؟ ماشاءاللہ۔ ملیر بڑے تے مہمان آندے پئے، صفائی شفائی کریندا پئے۔ ملیر میں کروا گھناں؟ توں گند کوں بھالے پئیں۔ صحیح، صحیح۔ ایسے ضیاء خان ماشاءاللہ ہر وقت تھپا کوں سجائی رہندے۔ تے اگر بھالے پئے، گند شند جیڑھا کٹھا تھئے نا، ہوں کولا بھالے پئے۔ اے تھپو سی ضیاء خان دی۔ اندر دا ماحول ݙکھالاں۔ اے چیک کرو۔ اتنا ہر وقت مہمان آئے رہے ہیں ماشاءاللہ۔ دیکھو کون آندے پئن؟ ملیر ڈی جے خان آندے، مہمان واسطے کیتے۔ اچھا، اچھا، کون کون ہن؟ میرے زوار ہن، چھوکرے یار ہن، دبئی کوں آئے ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ صحیح، صحیح۔ ݙیکھو، سین ݙیکھو اندر دا، ماشاءاللہ، ٻہوں پیارا ہے تھپو دا۔ زیادہ اتنا۔ پتہ ہے کوئی مہمان تاں کائنی آندے پئے۔ سمجھ نہیں لڳدی، آہدے ہن کہ جݙاں کاں آ ٻہن نا، ہاں۔ مہمان آندے ہن۔ بالکل، اساݙی نا علاقے دی کہاوت ہے کہ جݙاں کوئی کاں زیادہ ہووے نا، اساں آہدن کہ مہمان آندے پئن۔ جی ہاں۔ تاں اڄ وی کاں زیادہ ہن تاں اساکوں ݙسیندے پئن کہ مہمان نہ آندے پئے ہوون۔ زیادہ نہیں، دی وجہ ہے کہ اتھاں کے ویٹے پئن چاول تلے۔ کوئی پتہ نہیں کیڑھی وجہ کوں، چاول چیک کرو۔ ویٹے پئن چاول کافی سارے، تے ہیندی وجہ کوں کاں ہن۔ پر جیڑھا اڄ دا مین ٹاپک ہا نا، او ٹاپک ہا میرا I D card نہ بݨدا پیا، او مسئلہ حل تھی ڳئے۔ کݙݨ کوں نہیں چیز دا انتظار ہا، تاں الحمدللہ میرا I D card وی بݨ ڳئے۔ تاں انہاں the message آ ڳئے نادرا آلیں دا کہ تساں اپݨا I D card چا ونڄو۔ تاں الحمدللہ میرا I D card بݨ ڳئے۔ تاں میرا تھمبنیل وی ایندے متعلق ہا بالکل۔ تاں اتھیں کریندے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے۔ ولا ملسوں انشاءاللہ۔ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔